خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى سىستېمىلىق باستۇرۇشىدا تەتقىقاتچىلارنىڭ مۆلچەرلىشىچە، مىليونلىغان ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلار ئاتالمىش تېررورلۇققا قارشى تۇرۇش ھەرىكىتىنىڭ بىر قىسمى سۈپىتىدە مەخپىي تۇتۇپ تۇرۇش مەركەزلىرى ۋە تۈرمىلەردە تۇتۇپ تۇرۇلماقتا. يېقىندا ئاشكارىلانغان بىر ھۆججەت ئاقىۋىتى نامەلۇم نەچچە مىڭلىغان ئۇيغۇرنىڭ خىتاي تەرىپىدىن تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقى ياكى كېسىۋېتىلگەنلىكىنى ئوتتۇرىغا چىقاردى. نۇرسىمانگۈل ئابدۇرېشىت تۇغقانلىرى بۇ تىزىملىككە كىرگەن مىڭلىغان ئۇيغۇرنىڭ بىرى. ھازىر تۈركىيەدە ياشايدىغان نۇرسىمانگۈلنىڭ ئائىلىسىدىكىلەر بىلەن بولغان ئالاقىسى 5 يىل ئىلگىرى ئۈزۈلگەن. ياۋروپادىكى ھەر قايسى دۆلەتلەردىن كەلگەن يۈزلىگەن ئۇيغۇر نامايىشچى، لاگېر شاھىتلىرى، پارلامېنت ئەزالىرى، ئۇيغۇر، تىبەت ۋە خوڭكوڭ تەشكىلاتلىرىنىڭ ۋەكىللىرى 13-ماي بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جەنۋەدىكى بىناسى ئالدىدا ئاخبارات يىغىنى ۋە نامايىش ئۆتكۈزۈپ، يېقىندا شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلىدىغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارى مىشېل باچېلېتقا چاقىرىق قىلغان. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا، شىۋېتسارىيە سوتسىيالىستلار پارتىيىسىنىڭ پارلامېنت ئەزاسى لورېنس فىلېمان رېئېل، كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتىنىڭ جەنۋە دىرېكتورى جون فىشېر ۋە ياۋروپا تىبەت ياشلار تەشكىلاتىنىڭ رەئىسى دالقا خارسار نامايىشچىلار ئارىسىدا يەر ئالدى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ۋە شەرقىي جەنۇبىي ئاسىيا ئەللىرى ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەر رەھبەرلىرى ئاقسارايدا كۆرۈشتى. مەلۇمكى، باشلىقلار يىغىنىنىڭ شەرقىي جەنۇبىي ئاسىيا ئەللىرى ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەر نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقاندا، ئەڭ مۇھىم قارالمىسى خىتاينىڭ رايوندىكى تەسىرىنىڭ ئېشىشى. ئاقساراي بۇ باشلىقلار يىغىنى دائىرىسىدە ئامېرىكا ۋە شەرقىي جەنۇبىي ئاسىيا ئەللىرى ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەر ئوتتۇرىسىدا كىلىمات، تەرەققىيات، مائارىپ، دېڭىز ئوكيان ساھەسىدىكى ھەمكارلىق ۋە دۇنيا سەھىيە بىخەتەرلىك مەسىلىسى قاتارلىق تېمىلارنىڭ مۇزاكىرە قىلىنغانلىقىنى ئېلان قىلدى. ياپونىيە ھۆكۈمىتى يۇقىرى تېخنىكىلىق مەھسۇلاتلارنىڭ رۇسىيەگە ئېكسپورت قىلىنىشىنى چەكلەشنى تەستىقلىدى. ياپونىيەنىڭ ئېكسپورت قىلىشنى چەكلىگەن يۇقىرى تېخنىكىلىق مەھسۇلاتلار ئىچىدە 3D پىرىنتېر، كىۋانت ھېسابلاش ئۈسكۈنى، ئېلېكترونلۇق مىكروسكوپ ۋە ماي پىششىقلاپ ئىشلەش كاتالىزاتورىنىڭ بارلىقى كۆرسىتىلدى. بۇ چەكلەش بۇيرۇقى 20-مايدىن باشلاپ يولغا قويۇلىدۇ. مۇستەقىل دۆلەتلەر بىرلەشمىسىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئۇچرىشىشى تاجىكىستاننىڭ پايتەختى دۈشەنبىدە ئۆتكۈزۈلدى. يىغىندا ئەزا دۆلەتلەر ئارىسىدىكى سىياسىي، سودا، ئىقتىساد، بىخەتەرلىك، مەدەنىيەت، ئىنسانپەرۋەرلىك ۋە ئىلمىي ھەمكارلىق مەسىلىلىرى، شۇنداقلا رايون ۋە خەلقئارا مەسىلىلىرى مۇزاكىرە قىلىندى. مىنىستىرلار كېلەر قېتىملىق يىغىننى 10-ئاينىڭ 13-كۈنى قازاقىستاننىڭ پايتەختى نۇر سۇلتاندا ئۆتكۈزۈشنى قارار قىلدى. شىۋېتسىيە پارلامېنتىدىكى سەككىز پارتىيە تەييارلىغان دوكلاتتا، ئەگەر شىۋېتسىيە ناتوغا ئەزا بولسا، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ 5-ماددىسىدىكى بەلگىلىمىگە ئاساسەن، شىۋېتسىيەنىڭ دۆلەت بىخەتەرلىكىنىڭ كاپالەتكە ئىگە بولىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. شىۋېتسىيە تاشقى ئىشلار مىنىستىرى لىندې دوكلاتتىن كېيىن ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىغا ئەزا بولۇش ئارقىلىق شىۋېتسىيەنىڭ ناتونىڭ كوللېكتىپ بىخەتەرلىكىنىڭ بىر قىسمى بولۇپ قالىدىغانلىقىنى بايان قىلدى. تېخنىكىغا مەبلەغ سېلىش بىلەن داڭ چىقارغان ئامېرىكىلىق مىلياردېر سودىگەر ئېلون ماسك ئۆزىنىڭ ئىجتىمائىي ئالاقە سۇپىسى تىۋىتتېرنى سېتىۋېلىش ئىشىنىڭ ھازىرچە توختىتىلغانلىقىنى ئېلان قىلدى. ماسك سېتىش جەريانىنى تاماملاشتىن بۇرۇن تىۋىتتېردىكى ھەقىقىي بولمىغان ئابونتلارنىڭ نىسبىتىنى ھېسابلاشنى ساقلايدىغانلىقىنى ئېلان قىلدى.